السلام علیکم، میکوں آہدن رفیق بلوچ، خوش آمدید ہک دفعہ میݙے پیج دے اتے۔ سب توں پہلے پہلے جیڑھے جیڑھے دوست میکوں فالو کیتے، میݙا ساتھ ݙتے سوشل میڈیا دی دنیا تے، انہاں ساریں دا شکریہ۔ اڳلی ڳالھ تہاکوں میں جیڑھی ڳالھ کریندا، میں کریندا رہندا پروف دے نال، بغیر پروف دے تہاکوں پتہ ہے میں ڳالھ نہیں کریندا رہندا۔ بے شک ویورشپ تھوڑی ہے، لیکن نو ٹینشن، ہمت مرداں مدد خدا۔ کیوں ایں چیز دی مایوسی اساں اپݨے دل وچ آوݨ ݙیوں نا۔ میں تہاکوں جیڑھی چیز ݙکھلیندا، پروف دے نال ݙکھلیندا میݙے خانو۔ میں بغیر پروف دے کوئی ڳالھ نہیں کریندا۔ یقیناً تہاݙے 2، 3 منٹ میں قیمتی ٹائم گھنساں، لیکن انشاءاللہ میں اے 2، 3 منٹ دے بدلے معاوضے دے وچ تہاکوں کوئی کوشش کریساں اپݨے طرفوں چنڳا گائیڈ کر ونڄاں۔ ݙیکھو ہݨ اے فیس بک تہاݙے سامݨے لائیو کھلیندا پیا میں، ذرا اے کیمرہ پٹھا سدھا تھی ونڄے، معذرت۔ فیس بک کھلیا تہاݙے سامݨے۔ ایک منٹ یار، یہ ویڈیو۔ اے ݙیکھو، اے اشرف رفیق آفیشل ہے، میݙا اپݨا ذاتی پیج۔ ڈیش بورڈ تے ڄلدے پئے ہیں۔ میں ذرا انکم کوں لکیندا پیاں، ہو سڳدے تہاݙی دید پئے وی ڳیا ہوسی، کیونکہ نظر مریسو۔ لیکن میں مزید اڳوں ڄلدے پیاں۔ جیڑھی چیز تہاکوں میں اصلی ݙکھلاوݨ چاہندا، اوہی تے ڄلدا پیاں۔ اے ریفریش تھیندا پیا، کیونکہ ویسے وی پیسہ سامݨے آوݨ تے جتھاں کتھاں ٹائم گھندے، بغیر ٹائم دے پیسہ سامݨے نہیں آندا۔ لیکن کیونکہ ولا ہک دفعہ کھولݨا۔ اچھا، اے جیڑھی ویڈیو ہوئی نا پہلی پہلی، میں تہاکوں ݙکھلاوݨ ایہو ویڈیو چاہندا ہاں۔ 1 منٹ کھلے سہی ذرا، تاخیر دی معذرت، کیونکہ تہاکوں میں پہلے آکھے جتھاں پیسہ ہووے نا، پیسہ سوکھیں سوکھیں سامݨے نہیں آندا، کیونکہ پیسہ ہمیشہ ٹائم گھندے۔ اے ݙیکھ گھنو، اتلا اتلا جیڑھا ویڈیو کھڑے وے، ایں کمائے وے 121.48، تلویں ڈالر 90، تلویں 78، تلویں 50، 28، 24۔ اے ہݨ جیڑھا 121 ڈالر کمائی کھڑے، اے میݙی ویڈیو وی نہیں۔ میݙی ویڈیو ایویں کونے دے اتے سکرین تے ایویں چونڈے چھوٹی جی لڳی پئی ہے، میں نال ایویں ریئیکشن کریندا پیاں کہ بابا ݙیکھو کینجھا لوݨ ہے، پاکستان دا لوݨ ہے، یہ وہ، جیویں لوݨ اڄ تک ݙٹھا کہیں نہ ہووے، لیکن ایں میکوں 121 ڈالر کما کے ݙتے۔ ایں چیز کوں آہدن وے سوشل میڈیا the power. لیکن 121 ڈالر کوں ہݨ میں ذرا ضرب ݙے کے ݙکھلاواں، اے 20 سیکنڈ دی صرف ویڈیو ہے، ایندے بݨاوݨ تے ایڈٹ کرݨ تے میکوں 2 منٹ وی نہیں لڳے، صرف 2 منٹ لڳے ہوسن بس۔ میں اݙو ویڈیو ڈاؤن لوڈ کیتے، ایݙو ایویں اپݨی ویڈیو بݨا کے اوندے اُتے لا کے ان شاٹ اچ اپڈیٹ، ایڈٹ کر کے اپلوڈ کر چھوڑے۔ ہݨ تساں ݙیکھو، 121 اشاریہ کوں ہی چھوڑو، ضرب 280 تے ڈالر چلدا پئے، 33,880۔ میکوں اے ݙساؤ، 33,880 کہیں مزدور دی تنخواہ ہے پاکستان دے وچ؟ بالکل کم نہ چھوڑو، جیڑھا کم کریندے پئے ہو اپݨا مزدوری لڳے رہ ونڄو، اوں کوں نہ چھوڑو، اصل تہاݙا کم وی اوہا ہے، لیکن ایکوں پارٹ ٹائم اپݨی لائف the حصہ بݨا ݙیو۔ ایویں سمجھ اچ؟ میں اے سمجھیندا، میں اصل اے ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے، کجھ میݙے انجان یعنی کہ ناسمجھ دوست کجھ ٻی طرح ذہن بݨیندن، کیا سوچیندن لائف دے وچ، وݙے وݙے سپنے۔ تساں جے جیݙا وݙا سپنا ہی رکھو، سوشل میڈیا تہاݙا سپنا پورا کریسی۔ ہک ویڈیو 20 سیکنڈ دے ہک ویڈیو 33,000 2 ݙینہہ اچ کماتے، حالی چلدا پئے۔ ایندا کوئی پتہ نہیں کتھوں تک ویسی، کتنا کما کے ݙے سڳسی میکوں۔ اے سوشل میڈیا the power. میں تہاکوں لائیو ݙکھلائے اپݨا ارننگ، حالانکہ کوئی نہیں ݙکھلیندا۔ ایں ݙکھلاوݨ دا وجہ صرف اے تساں متاں موٹیویٹ تھیوو، کیونکہ بغیر پروف دے تاں اساں کہیں کوں سمجھا منا نہیں سے سڳدے۔ میں یقیناً تساں اے ڳالھ منو، میں اڄ کنے آئندہ، یعنی اڄ کنے بعد میں ایویں انسٹریم ایڈ تے جیویں اڄ اے ویڈیو بݨیندا ٻیٹھاں، میں ایویں نہ بݨاواں ویڈیو اپݨے پیج دے اُتے، میں ریل ہی صرف بݨیندا اپلوڈ کریندا رہے۔ لیکن جیڑھی تساں انکم ݙیندے پئے ہو، اے ایویں فٹافٹ والی نہیں، شارٹ کٹ والی نہیں، ایندے اُتے سٹرگل ہی 2 سال دی۔ 2 سال دے بعد ونڄ کے ایں مقام تے اے چیز پڄے۔ لیکن اے سوشل میڈیا ہے، ڈیجیٹل دنیا دا کوئی پتہ کوئی نہیں، کہیں ٹائم وی ایندے وچ خرابی آ سڳدے، اے پکا نہیں۔ لیکن اگر چلدا رہ ڳیا نا، تے کوئی چھوٹی انکم وی نہیں۔ سوشل میڈیا بندے the life بݨا سڳدے۔ ترے ویڈیو، صرف خالی ترے ویڈیو ایہو جیہے پورے مہینے دی انکم۔ ڳالھ ہے صرف تہاکوں جیڑھا ہے نا موٹیویٹ کرݨ دا، باقی نہ اپݨا روزگار چھوڑو، نہ کم چھوڑو، جتھاں لڳے پئے ہو لڳے رہ ونڄو، لیکن کوشش کرو کہیں نہ کہیں پاسے ڈیجیٹل دنیا اچ اپݨا ہتھ پھلاؤ سہی۔ یقینی ڳالھ ہے تہاݙی زندگی بݨ ویسی، سدھر ویسو، دعا کریسو۔ نہیں وے کریندے ساکوں کیا، اساں ویڈیو اپلوڈ کریندے پئے، تساں ݙیہدے پئے ہو، اساں کمیندے پئے، تساں ایویں ݙیہدے رہ ویسو۔ ہک ٹائم میں وی ایویں ݙیہدا ہمی، لوک بݨیندا ہی ویڈیو، میں ݙیہدا ہمی، لیکن میں شروع کیتے، جلے میں شروع کیتے، اڄ تہاݙے سامݨے میں کمیندا پیاں۔ باقی تہاݙی اپݨی مرضی، اڳوں جیویں تساں سوچو، کرو، خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، اپݨا قیمتی 5 منٹ ݙیوݨ دا شکریہ۔